میں ہاں ملک وجاہت تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ولیج لائف۔ میں ہاں ملک وجاہت یار۔ صحیح ہے، میں تیرے ویڈیو سٹارٹ کیتی ہے نا۔ اچھا، اے آئی ویڈیو حاجی عنایت میرے دوست سٹارٹ کیتی ہے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، شروع کرݨا ہے جی مزیدار ویڈیو۔ ایݙوں ودے مولوی صاحب ویندے پئے ہیں، اڄ وت صحبت بݨیندے پئے ہیں۔ اڄ وت صحبتی دا پروگرام ہے بھی۔ صحبتی دا پروگرام ہے تے ویندے پئے ہیں، سامان شامان چاہیے ویندے۔ بالٹی پس ڳئی آ۔ بالٹی مولوی صاحب توں پاݨی بھریا۔ مولوی صاحب کوں اینوں بٹھیندے پئے ہیں۔ ہاں، پاݨی بھری آوے تے اساں اینوں اس ٻاہر رستے لویندے پئے ہیں۔ ماشاءاللہ جیویں جیویں گرمی آندی ہے تے موٹے بندہ واسطے اوکھ شروع تھی ویندے۔ نہیں، لیکن اڄ تاں ساݙا روح ہے جو اساں ہیڈاں تے ویندے، اساں دھاوݨی ماروں، لیکن کوئی سنگتی ایویں ہی نا، ݙیرے اکا بزدل پئے ڳئے۔ ہاں، ووٹ کیتے سے، الیکشن ہار کے اساں ویندے پئے ہیں ہݨ ہندے دو، ہیڈاں تے الیکشن جیتے ہیں، لیکن وت وی اساں ݙے ݙتی انہاں جی۔ یار، او تریجھا بندہ، اچھا، ترے ترے اڄ وت برابر آسے۔ تریجھا بندہ اوں تے تھی ڳیا۔ نظام برابر ہے۔ لیکن وت اساں آکھیا یار، اڄ انہاں دا دل خوش کروں۔ پر مولوی نال میں کڈھی آواں یار، پتہ نہیں کیا کریندے ودے۔ اوئے چھوٹے، اوئے، انتے ٻاہر نکل آؤ۔ کیا کریندے ودے وے؟ انتے آؤ ݙیکھݨ، اور تے آؤ تھوڑا۔ چھری تساں کیا کریندے ودے وے؟ جنازہ گاہ دے وچ ودے وے۔ تے چپلاں نال۔ چپلاں نال، او وی۔ تے او پروں ٻہاری رکھی آندے، ٻہاری کیندی ہے؟ انتے نکلو، شاباش، بوا ݙیو۔ ٻہاری کیندی ہے؟ نکل آؤ، نکل آؤ۔ بوا ݙیو، بوا ݙیو۔ بوا توں ݙے یار۔ توں ݙے، بوا ݙے، بوا ݙے، شاباش۔ ݙے، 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 بوا ݙے، ݙرا کیوں کھڑا ہے؟ ݙے، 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 ݙے۔ پیر سوہݨا گھر ون٘ڄ۔ توں دھاوݨ آیا ودیں۔ بس، بس جلو۔ چھوٹے چھوٹے ٻال جنازہ گاہ اچ ودے ہن، چپلاں نال، او وی چپلاں نال وڑے ودے ہن۔ تے میں انہاں کوں کہیا نکل ون٘ڄو، خدا دے بندے کوئی شرم حیا کیتی کرو۔ جنازہ گاہ دا بوہا کھول کے تے اندر وڑے ودے ہن۔ ٹھیک نہیں سے کیتا حاجی عنایت؟ ہاں، بالکل صحیح کیتا۔ انہاں دے کم نے ہݨ دھاوݨ آئے تے جنازہ گاہ اچ وڑے ودے ہن۔ ہاں نا، اے حق تاں نہیں نا۔ ہݨ سوچیندے ویندے ہیں کوئی جھا ڳولیندے ہیں کم دی۔ او ماما عباس دی تاں کھڑے، او جھا تاں کیویں لڳدی؟ او جھا وی میں تہاکوں ݙکھیندا، او جھا نہیں ہے۔ لیکن او جھا ݙینہہ انتے تھیا نا۔ ہاں۔ اے اکا پچھاواں انتے۔ وائیں کہ جھا کوئی ڳولیندے ہیں زبردست جی۔ کیڑے مزار کوٹھا ہی ختم جو کر چھوڑیس۔ ہاں۔ کیا ٹائم وچ تاں بہاراں ہونیاں یاد وی۔ بہاراں، میکوں یاد ہے۔ بالکل۔ بچپن وچ۔ نے سامان رکھا سے جا پچھوں۔ تے مولوی صاحب کوں سامان نال ٻلہا کے تے ہݨ ویندے پئے، ویندے جھا ڳولیندے ہیں۔ جھا جیڑھی زبردست لبھی، اتھے ہی ون٘ڄ کے بڑھیسوں۔ اے جھا کوٹھے دے وچ ݙیکھݨا کیڑھا ماحول ہے دوست۔ کوٹھے کوں چھوڑ یار۔ حالات خراب ہن کوٹھے دے۔ اے سارا ڈھہہ ڳیا کوٹھا وی۔ ہاں۔ پہلے زبردست کوٹھا ہوندا ہئی تے وݙے تے شغل میلے ہوندے۔ اے جھا تاں کیویں لڳدی پئی ہے؟ اے جھا ناڑ پئی ہے، پتری پئی ہے، اینوں ہوا لڳ ویسی۔ ہاں، او انوں ویندے ہیں، انوں ایں جھا تے تاں ویور ہن ݙیمبو۔ متݨا ڈھکن۔ انتے ویندے پئے ہیں۔ او گھاہ تے وݙے وݙے ہیں تے وت مطلب ماما عباس۔ اچھا، اس سائیڈ تے گھاہ سٹا پیا ہے۔ انہاں ساکوں آکھے اس گھاہ تے دھیان کرے۔ اے جھا کیویں رہ ویسی؟ اتنے ݙیمبو دا کوئی داݨا داݨا ودھا ہی وی دوست۔ ݙیمبو دا سیزن چلدا پئے، تھوڑا ٻاہر نکلا۔ ہاں، اے وی۔ اے جھا کم دی ہے یار۔ اے جھا تاں کیویں لڳدی پئی؟ اچھا، ارے خالد شاہ دی حویلی نہ بݨاؤ شاہ صاحب۔ او ݙیمبو پروں ݙیکھ۔ السلام علیکم، میں ہاں محمد ربان۔ تے ساݙے یار وجاہت the channel ہے، ایکوں سبسکرائب کریسو انشاءاللہ۔ ہتھ سٹ، ہتھ سٹ۔ تے اساں صحبت پکاوݨ آئے ودے ہیں، انشاءاللہ جھا ݙیکھ گھنو۔ ہݨ اس سائیڈ تے ہن ݙیمبو، کیا کروں اتھیں؟ تے ݙیمبو ہن۔ کامل دی محنت ݙیکھ۔ پکا رہے ہوں میں تاں صحیح ہے۔ اچھا، کامل ایݙی محنت کریندا ودے آ یار توں۔ محنت تاں ہݨ یکیاں کامل کوں کرݨی ہے۔ گھاہ ہووے، اواں کے سائیڈ تساں پکا سڳدے ہو، کوئی مسئلہ کوئی۔ میں ایں جاتا دیں دے وچ ہوا نہ لڳسی ہو۔ حقیقت ہی ٻہوں مزہ آ۔ تے لکڑی عنایت والی جا ݙکھاؤ نا، عنایت والی۔ عنایت کیڑھی یاد؟ جا نہیں ݙیکھ، ہوا انہوں نہ لڳسی۔ توں صحیح آہدا پئیں۔ حقیقت ہے۔ او تاں ہوا نہ لڳسی۔ اتھے ہی پکیندے ہیں یار، خدا دا بندہ ہے۔ اتھاں۔ ہاں۔ اتھاں پکا کے کھاسوں اتھاں۔ کھاسوں اس جا تے جیڑھے اساں تہاکوں سامݨے موٹر سائیکل، اس پر کیمرہ زوم کر کے تہاکوں ݙکھاواں۔ او اتھاں جتھاں موٹر سائیکل کھڑا ہے۔ کیا پوزیشن ہے؟ ݙکڑیاں نے کجھ جݙوں نہ ڳولوں۔ ہاں، تیݙا دل کیا آہدے، کنوں تیکوں ٻالݨ ملسی؟ او ݙیکھو جی لو، تھوڑا تشکیل تھوڑی انتے کرے۔ وینے ویور لکڑیاں ڳولیندے پئے ہیں، ہݨ لکڑیاں نہیں لبھدیاں پئیاں۔ ٻاہروں نکل آؤ، گراج وڑے ودے وے یار، اوپر ودا ہے ماما عباس۔ میں آکھیا میرا 5 کلو والا سلنڈر پیا، میں چاہیے نا۔ یار حاجی سلنڈر کون، اے لکڑیاں دا مزہ نہیں۔ ہاں۔ او ٻہوں مزہ ہے۔ اچھا۔ اساں کوں جاہ ٻئی نویں ڳول ݙتی ہے، بھئی اتھاں پکاؤ۔ یار، اے تاں کیویں پتہ ہے جو اتھاں جیڑھی کم دی جاہ ہے؟ اے تاں ہݨ میکوں پتہ لڳ ڳیا۔ اچھا۔ تشکیل ہوئی ہے روزانہ ہی نہیں۔ ماشاءاللہ، چلھا ہی بݨا پئے، چلھا ہی ݙیکھ گھنو تساں، چلھا ݙکھواؤ۔ ہاں، چلھا وی بݨا پئے۔ چلھا بݨا نہ ہݨ تاں۔ کون وے کک؟ ݙیرا، ݙیرا بݨاوے، اساں کھاوݨی، اساں کیا کرݨا ہے؟ ہاں جی، مولوی صاحب، کون وے کک؟ توں آپ پکا۔ ربانی؟ تیݙے اپݨے ہتھاں دی کھانے، کوݙے ہتھ دی۔ شاہ صاحب، تیݙے ہتھ دی کھڑا نہیں سکھا دیا۔ او ہو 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 ہو۔ فخر محسوس تھیندا پیا ہے، سائیں تے بس۔ تساں سارے بندہ آکھے، توں پکا۔ ہاں، توں پکے نہ پیا۔ میں صبر، کوئی دے، میں خواب ݙیہدا پیاں، ہک منٹ صبر کرو۔ ہاں۔ میں فخر محسوس تھیوݨ لڳے ربانی۔ تساں ہکے بندے میں ݙا دے وک۔ انہاں دے ہتھ لا، خواب تاں نہیں ݙیکھا۔ صبر کرو۔ سچ ہے۔ ہاں، سچ ہے، سچ ہے۔ مولوی صاحب، سچ ہے کہ خواب تاں نہیں ݙیکھڑے؟ نہیں، سچ ہے۔ اچھا۔ ہاں، خواب کتھاں؟ واہ، انشاءاللہ میں تہاکوں اڄ اے جیہا کڑھائی کھوے نا، تہاݙے وات چوں پاݨی آسی۔ اڄ توں کھوا سہی۔ یا تہاݙی انگلیاں کھپیسن۔ یار، میݙا لکڑیاں تروڑیندا ودا ہئی، تھوڑا زخم تھی ڳیا اس۔ کتھی ہئی؟ یار، لکڑ لڳی۔ ویندے پئے پاݨی چاوݨ، ٹھڈا پاݨی ساݙا مک ڳیا ہے۔ میں تے عنایت ویندے پئے ہݨ پاݨی چاوݨ۔ کتنا ٹائم لڳسی یار پاݨی کوں؟ تقریباً ساکوں 5 منٹ لڳسن بس۔ انشاءاللہ وینے ہیں، 5 منٹاں دے وچ وینے ہیں تے ولدے ہیں پاݨی چا کے۔ ٻہہ۔ ٻاواں؟ ٻہہ، ٻہہ۔ اے، جل۔ اڳے تے ول ہیں۔ پاݨی ݙکھایا ٹھڈا ہے۔ پاݨی تاں ایویں یخ ہی تک میں تاں ٻیا پاݨی تازہ رلاوݨا پوسی، نہیں تاں اے پیویسی نہیں۔ نہیں۔ حقیقت ہے۔ گپاں نہ کر یار۔ یار توں ہتھ لاوا توں آکھے۔ او شو، ایݙا ٹھڈا ہے۔ اے تیرے ہتھ میں لڳدا ہݨ برف بݨ ڳئی ہوسی۔ ہاں، میں کوئی لڳا وݙا۔ حقیقت ہے کو۔ بسم اللہ کریندے پئے روٹی کوں۔ ہاں۔ بسم اللہ کریندے۔ بسم اللہ۔ کھاندے وے تاں آ ونڄو۔ پیواں چا شاہ صاحب؟ پیوو۔ ہاں؟ روٹی دے اتوں لسی۔ تیری میں بند کیڑھی گاوی لسی ہے مولوی؟ اے لسی پیسا نا۔ تساں ہݨ بس نہیں وے کریں۔ لسی میں سمجھ۔ ساری بس۔ ہر شے ہے۔ اچھا۔ ہݙیاں چھوڑی پئے وے ساریاں۔